الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين. چانه چې سره سره غواړي یوې صفاتونه کوي چې مستودار لاس دې بنامي ہے او داس دې کړي او الله صفاتو کا الحمدللہ دا اللہ مناسب صفتونه اللہ لدی رب العالمین آغا اللہ چپالن کے مخلوق الرحمن الرحیم عام مہربانے والا دے و خاص مہربانے والا دے مالک یوم الدین مالک دے ضرورت فیصلے چرا اللہ صفتونه دے اوپر اس وقت ځان عاجز کا او اوالت کا ایاک نعبد و ایاک نستعین یواز استا عبادت کرو خاص تا عبادت کرو حسر دے نعبد کا مفعول مقدم شو ایاک نعبد یواز استا عبادت کرو دبل چاند کرو یواز استا امداد وارو دبل چاند نموارو اهدنا الصراط المستقیم کلک منگا پا نیغلار نیغلار دا اللہ عبادت نیغلار دا تابداری دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیغ لار دا قرآن نموز کی تو اللہ ما پا قرآن کلک کا اب یا تو قرآن تا ازگار نہیں ہے زان پا قرآن نپو کہ تموز کی خواہ تا دروغ نو ہے لاس پا نامن دروغ نو ہے مفت خانہ کابی تا دے جماعت کی اولاد دروغ نو ہے ستو آئی دینا صراط المستقیم اب یا قرآن تا نکی نہیں اهدنا الصراط المستقیم کلک کی منگا پنیغ علار چه قرآن دے بیاد خلق تقسیم کئی سنسو بیار منگتا طول یو شیدی طول زمن دسار گلنین دا موس کے کسوائی موس کے خلق دری قسمہ کی یو صراط الذین انعمت علیہم لار دانا کسانو باندی جتاب ایمان کرے چه انبیاء دی صدیقین دی شہداء دی و صالحین دی و حسن اولائک رفیقا غیر المغضوب علیہم چه ندی آگا چه غضب پشے چه سرد علم گمراہ شوئی دی اللہ باقی بلا رحمہ بیایا ولا ضالین او ندی آگا چه حیران اور پریشان دی دعاو کئی استغفار وائی درود وائی چه اللہ زمند طول گناہونا معاف کی اللہ زمن طول نام اعمال سرگن کی چه زمن رب زمن رضا شی منہ کو سکوتایا و کمائی شوئی دی اللہ دی منتا زمنہ کوتایا و کمائی معاف کی منہ سے زیادی شوئی اللہ دی منتا باغی معافیو کی اللہ دی منتا زمن طول گناہونا معاف کی اللہ من طول باندے رحم و کرم کی اللہ زمان یا گانی نکانو بخی اللہ دا سور مسلمانان چراغلی طول تا معافیو کی خوایا تزمن رضا شی خوایا تزمن رضا شی یا اللہ تزمن رضا شی یا اللہ تزمن خفان شی یا اللہ زمن جرمونا زمن گناہونا منتا معلوم دی خستا مہربانا امرات معلوم دی تپو من باند اختر مہربانا کے اور اللہ دا طول خیریت کرا فأمن سرخ بالقرون دورہ سے وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحبی اجمعین برحمتک یا